الشيطان الرجيم وإذ قلتم يا موسى موسى عليه السلام لن نؤمن لك هرگز امن نرولو تولرا حتى تردا پري نرى الله چه اوينو الله جهرة خكارا فأخذتكم الصاعقة بس ولو توسو چعي وأنتم تنظرون وتوسو كتل ثم بعثناكم بيامغرو بيچات كلوتوسو من بعد موتكم رستو دي مرنا لعلكم ادغي پورتوسو تشكرون چو شكرو بوسو وظللنا وسوري وقلو عليكم پتوسو بوندي الغمام دوريز وانزلنا ورولا قلم پتوس ورولا قلم عليكم پتوسو بوندي المنة ترنجبين والسلوى مرزون مونگ اويل كلو خرو من طيبات دپوك نما هغه رزقناکم چې موږ رزق درکړی تاسو لا وما ظلمونا دوی ظلم نه کړی په موږ باندې ولکن کانوا لیکن دوی انفسهم په خپلو ځانونو باندې یظلمون ظلم یې کولو وإذ قلنا كلچ منغويل ادخلوا داخل شو هذه القرية دخلنا فكلوا خرو من هذه دخلنا حيث شئتم چرتم چه خوخشي رغدن دير ودخلوا الباب دخل شو دغ دروزي د جمعت لا سجدا فأجزي سرا وقولوا ويايو حتوة كلمات بخشش نغفر لكم من ببخنوك توصل خطاياكم دي گناهون توسو وسنزيد المحسنين ومنزيو درجة دنكونو فبدل الذين بس بدل کړه هغه خلکو ظلمو چې ظلم کړای او قولا وینا په بلا وینا باندې غیر الذي بغیر د هغه نقیل لهم چې ویل شوی وو دویلا فانزلنا بصر ولا غلوم على الذين په هغه خلکو باندې ظلمو چې ظلم کړای او رجزن عذاب من السماء دبرنا بما كانوا زکه چې دوی يفسقون حکم نئی متول